تكيد وزدك يو سماع دا يو استماع دا نو سماع او ريدو تو ادام يتمقي ميلي سماع او ريدو تو او استماع وكي خودو تو سڑے جی پبس کی کی نہیں آگا پکے ڈمتو بو لگے کیا نا نہ ڈمتو تتھا کوک نہیں کہ مولا ہے کیا نا نہ تتھا کوک نہیں ہے او رے نہ سو کی مجبوری دا اس ایسے جے سڑک پگاڑا والا رے ہوتا رکشی تیری کی ہوتا سکوٹر اور ٹرا رے کئی متا ہو تو کوک نہیں ہے خوب سو رے سو کے دا سماعت ہے او استماع دا دا کہتے ہو سستا کان لگا کر سننا قرآن کی چراغلی چیزا القرآن فاستمعوا چکل قرآن لستی شنو تاسو غوک کی دے دیسے نہیں بہنچی ہوئے ہو رہے لگا اوری دل کنے کنے بے توجہ نہیں اے دا خدا سلی توجہ نہیں ہو اوری لگا دو سے باس آغا سر تا سکڑا زکی نو تبے اوری کنے ہوتا ہوا غیت غوک نہیں ہے فاستمعوا يا ولي جو غوک ہوتا کی دے کان لگا کر قرآن ہو رہے دل تے میلی استماع جبریل وکل راغی پیغمبر پاک کو